مرحبا بكم مرة أخرى في هذا التوتو الجديد نتاع بي سي باي. في هذه الحلقة راح نحكيو على لي طابل اللي حكينا في الحلقة اللي فاتت، قلنا من بعد نحكيو عليهم. اليوم إن شاء الله في هذا الفيديو راح نحكيو على لي طابل نتاع بي سي باي. دونك احنا كرينا كي شغل لي طابل، تيجي دوزيام فاز اللي هي كيفاش راح تعمر لي طابل هادو. طابل لا بروميير دي شوز راح تلقى غري دي سالير. ندخلوا هنا نلقاو فيد، نلقاو بون سامبل اكزامبل. هنا عندك لا ليبرتي كيفاش تو ديبون لا سوسيتي واش عندها كونفونسيون، واش عندها غري دي سالير. نقدروا نسوبريميو كاريمون هادي فوالا ونكرييو بالعقل نوفو انسيرسيون. باغ اكزومبل غري دي سالير بون grille de salaire, exemple, on va faire ça. Cadre dirigeant. Hop, cadre dirigeant, des recettes de la 20, 0,1. Par exemple, le salaire va être 120 000. IEP, indice. L'indice en général va être la même chose. Donc, هنا راح تستعملوا tout dépend la grille de salaire ديالكم. عندكم هنايا دي شون تقدروا تستعملوهم، تقدروا تستغناو عليهم. باغ اكزومبل اون فا رومبلير اونيكمون سالير، اوكي سي بون ونمشيو. دونك هنا كاع لا غريد سالير تاع لا سوسيتي ديالك راح تبلاصيها في هاد لو طابل. ابري ما نعمرو هنايا ونحطو كاع لي سالير هنايا، نغلقو هذا لو طابلو سي بون. نجيو دوزيام ريفيرونس دو باي. ريفيرونس باي هنا هادو سي لي باي لي كي اكزيست. Pour un premier dossier, il faut mieux supprimer carrément هادو parce que ما عندكش دي باي، عندك un dossier جديد. Ça c'est le dossier standard اللي يديرو DLG. اوكي هنا ما تكري والو. علاه؟ باسكو في ميزور مع لو طون كي تكالكولي اون باي راح تخرج ديريكتومون هنايا. ومن بعد chaque mois vous faites les calculs de paye à chaque mois هذا le tableau هذا يتعمر هنايا. bon donc هذا ما تعمرش. fonction ici voilà le même principe. fonction هادو les fonctions par exemple informaticien je vais le garder ou bien je vais pas le garder, je vais supprimer carrément tout. voilà clic droite supprimer, voilà ok la même chose supprimer, voilà. Là, on va créer, par exemple, je vais laisser ça, clic droite, modifier. Voilà. Le code, je vais prendre la nomenclature de la société. Il est عندها, bien sûr, راح تكون عندها, c'est sûr. Ou bien l'accord de principe, il est qu'un c'est une société étrangère ou la multinationale, la même chose. راح نحط كاع l'accord de principe, كاع la nomenclature de la société في هذا le tableau, اللي اسمه fonction. Et je vais les classer à l'hsab l'organisation ou à l'hsab le tableau de la société. Exemple 001. Par exemple, s'il y a plusieurs postes jusqu'à 1000, vaut mieux en dire 3 0 et après 1. S'il y a le maximum, ça ne dépasse pas les 900, vaut mieux dire le code 001. C'est mieux. Bon, libellé. Bon, on va faire cette fonction directeur général. Ça, c'est directeur général. هنا on va faire le libellé بلونك خلاف. هنايا باينه بلي راح دير المدير العام. اوكي libellé en 2 colonnes 2 lignes. هادو تقدر تعمرهم تقدر تخليهم. لو كود كونطابل سي با لا بين اون جينيرال اون نوتيليز با. اوكي شفت هنا بالعربيه المدير العام، هنا بالفرنسيه ديريكتور جينيرال. نقدروا ميم هنايا كليك دروات. جو في فو دوني ان اكزومبل. باغ اكزومبل il y a des sociétés اللي ما يحتاجوش اللغه العربيه، تقدروا تستعملوا هكذا. باغ اكزومبل جينيرال مانيجر اوكي en anglais. Les sociétés يستعمل de langue. Donc il est flexible vraiment tellement il est flexible اللي تقدر تستعمله vraiment dans plusieurs choses. المدير العام بلوس نصيحة يعني من عندي ومجرب فيها. بلوس تعمر لو بي سي باي ديالك
كما ينبغي بلوس تقدر غدوة تستعمل لي زانفورماسيون هادو لصالحك يعني في لي رابور او بيان في لي طابلو او بيان في لي زيتا فان داني تقدر تستعمل يعني تقدر تكسبلواتي هذا اللوجيسيال لو ماكسيموم لصالحك يعني بلوس تعمر لي زانفورماسيون تاعك سوانيوزمون بلوس هو تاني يعاود يعطيك حوايج ملاح تقدر تستعمل لي زانفورماسيون هادو يعني سي ماجيك بون ديراج باغ اكزومبل مدير موارد بشرية exemple je vais créer uniquement deux fonctions et ainsi de suite donc la nomenclature de poste كامل راح تحطها هنا fonction c'est bon نروحوا l'autre table direction par exemple la direction ça c'est service informatique راح تلقاوها d'origine bon modifier 001 bon dire par exemple par rapport les directions on va faire direction générale المديرية العامة يعني كي تعمر لي زانفورماسيون هادو بور لو بي سي بي راح تعمرهم اون سيل فوا يعني في لوتيليزاسيون ديالك ومن تما لين خلاص راك تهنيت على اللوجيسيال ديالك بون سي بون تابل ديريكسيون بنك هنا راح تحط لا بروميير دو شوز تحط لا بنك تاع لا سوسيتي دابور تحط لا بنك تاع لا سوسيتي موديفي باغ اكزومبل لا بنك لا سوسيتي 001 بي دي ال بومرداس زيد تحطها بالعربيه هنا لا ميم شوز لو كود كونطابل نيميرو دو كونت راح تحط نيميرو دو كونت jusqu'à les 20 chiffres numéro de compte CCP banque ou bien CCP الا كان عندك كونت وتحط نيميرو داجونس نتاع هاد لا بنك ça le plus important c'est ça et après من بعد راح تكري tout dépend le salarié ديالك راح تكري les noms de banque par exemple يدخل ان salarié تكري له le dossier ديالو كي تلحق لا بنك هو مكري par exemple la CNAP Alger donc vous créez directement clic droite nouveau et voilà par exemple 002 voilà pardon CNAP Alger par exemple mais le plus important c'est que ما تحطش les numéros de compte ديالو علاه parce que le salarié عنده وين راح تحط له pour chaque salarié le numéro de compte ديالو donc vous laissez uniquement le nom نتاع la banque نتاع du salarié ou le numéro d'agence exemple je sais pas voilà hop c'est bon donc vous pour le numéro de compte هنا تحط غير le numéro de compte تاع la société le reste c'est uniquement des libellés كي شغل des noms نتاع les banques نتاع les salariés من بعد تعاود تيتيليزي اوكي بون في حلقه خلاف كيما ان شاء الله نديرو كومون كريي كومون بارامتري لو دوسيي تاع نوفو سالاري سور بي سي باي نحكيو عليها تري بيان بون دونك موتيف دو سورتي بيان سور راح تحط كيما كاين على في القانون الجزائري لو موتيف دو سورتي اللي هما باينين سوا لو ديسي ديميسيوني ليسونسيمون فان دو كونترا retraite تحط لي موتيف هنايا كليك دروات لو ميم برينسيپ تاع كاع لي طابلو 001 اكزومبل فان دو كونترا باغ اكزومبل هنا تحط اونراب نهاية مدة عقد العمل اوكي اي سي تو بون سي تو طابل bon motif du contrat tout dépend les contrats اللي تستعمل الشركة en général il y a deux types في الجزائر اللي هما 001 un contrat de CDD يعني كما نقولوا حنايا عقد عمل محدد المدة اوكي ou deuxième type nouveau si le même principe تاع كاع لي طابلو si le même principe CDI
Bon, هنا قاعد يكلينيوتي باسكو سي لو ميم نيميرو هنايا 001 دونك il faut faire attention ما راحش ياكسبتي لك heureusement عنده un système sécurisé ما راحش ياكسبتي لك لو ميم كود دونك 002 فوالا عقد عمل دائم أو عقد عمل غير محدد المدة. Voilà. Et voilà. En général, c'est ça. Il y a des gens, par exemple, ils يستعملوا عقود العمل, par exemple, دركا c'est rare un peu, mais كاين لا سوسيتي اللي تقول لك انا لازمني نميز وسي عقود العمل اللي راني نمشي فيها. باغ اكزومبل عقد العمل سي تي سي عقد عمل محدد المده. يفو با ندخلوا في الفلسفه تاع سي تي سي دي دي سي دي اي اون سي دي سويت. باغ اكزومبل كاين عندنا دي جون اللي يسلكوا اترافير لانم سي عقد العمل تاع لانم وحده. باغ اكزومبل دي اي بي سي كوم سا هذا هو دي اي بي ودرك سي ان بو رار مي تقدر تستعمل بيا دي كونترا عقد عمل بدوام جزئي aussi كونترا de travail à temps partiel la même chose. Bon pour notre exemple on va faire CDI exemple. CNAS, caisse CNAS, voilà, caisse CNAS on va faire par exemple notre caisse ici 001 caisse par exemple CNAS تيجل ou bien كناس بومرداس voilà modifier بومرداس parce qu'on a fait déjà بومرداس pour la caisse de la société كناس بومرداس. et هنا تاني aussi بالعربية الصندوق الوطني للضمان الاجتماعي بومرداس. Ok, c'est bon. Table, département, service, la même chose. Vous faites tous les services هنايا كيما عندك انت في l'organisation تاع la société ديالك. Les catégories socio-professionnelles, par exemple, comme on a fait au début, on va faire par exemple cadre dirigeant. Bon, on va faire cadre supérieur et ainsi de suite. Le diplôme, par exemple universitaire, master et tout. On va faire par exemple un exemple. Il a un diplôme master. Ok. Ainsi de suite. وقلت لك plus تعمر le dossier ديالك بي سي باي plus تحتاجوا des informations اللي فريمون تحتاجهم من بعد نتايا في دي رابور فان داني في دي ستاتيستيك. باغ اكزومبل لي جون شحال عندك في لا سوسيتي اللي عندهم ماستر اللي عندهم ليسونس لي جون اللي قاعدين يخدموا شكون اللي قاعدين يخدموا في تل سيرفيس تل ديبارتمون تل ديريكسيون اي انسي دو سويت. دونك il est très important باش ما ريبيتيوش لي ميم انفورماسيون دو رومبلير هاد لي طابلو كاع باسكو علاه كي تجي لهنا بون بروفيسيونيل باغ اكزومبل ديريكسيون هنا راح نلقى ديريكسيون فوالا مديريه العامه ou bien la direction RH par exemple. Je vais affecter وحاجه من هادو hop direction RH c'est bon. Contrat par exemple CDD ou bien CDI. On va faire CDI pour celui-là. Fonction oui la même chose. Est-ce que مدير عام ou bien مدير موارد بشريه ok tu vois et ainsi de suite. Donc في هاد المرة حكينا عن لي طابل. نتمنى ان شاء الله تكون مفهومة بزاف. المرة الجاية راح تكون سوبر راح نحكيو على كرياسيون اي بارامتر نتاع لو دوسيي تاع نوفو سالاري في البي سي باي. اي بان تبعوا معنا الحلقة الجاية وإلا كان فاتكم الحلقة اللي من قبل اللي حكينا فيها كيفاش نكريو بارامتريو لو دوسيي لو نوفو دوسيي تاع البي سي باي تقدروا تتبعوه في لا ديسكريبسيون تاع هاد لا فيديو. ميرسي تهلاو.